ساڑے دیسی مالٹے بہت زیادہ، بہت زیادہ پسند کرنے تے لال۔ موسمی زیادہ مٹھے ہونے تے ہرے بھی مٹھے ہونے۔ صحیح پکے ہو۔ آئی جو، آئی جو، ادھر تکی سکنے ہو کہ پلیٹ بھری مالٹیاں نی آئی گئی۔ کوئی چیز وغیرہ بانے واسطے اتھے استعمال ہونیاں۔ خوش ہو بانے وچ سلٹے بڑے مکے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB family. اج نے ولاگ نا کرنے آغاز، اور اج نے ولاگ وچ تساں کی ایک بڑی خاص ترین چیز دساں، اور جیڑی بہت زیادہ، بہت زیادہ ماڑے ولاگ وچ پسند کیتی جانی، تے او چیز ہے دیسی مالٹے۔ تکی سکنے ہو کہ ساڑے گھر وچ بہت زیادہ دیسی مالٹے نے بوٹے لگے ہوئے، تے اج اساں لاساں وی، تے تساں کی وی دساں کہ ساڑے گھر نے مالٹے کس طریقے نے۔ تے جیڑا وی بندہ ساڑے گھر وچ اچھنا، ساڑے دیسی مالٹے بہت زیادہ، بہت زیادہ پسند کرنے، تے لازمی او وی گھر کنی تے جلنے تے ساڑے گھر وچ وی کھانے ہونے، کیونکہ انہاں اتنا مزہ ہونا نا دیسی مالٹے نا، صحیح رسلے ہونے، تے انہاں نی ٹیسٹ وی بہت زیادہ یونیک ہونی۔ انگلینڈ نے مالٹے وی میں کھادے وے اور اتھے نے وی مالٹے کھادے وے۔ خیر، اکثر جتنے وی انگلینڈ کے بندے یہی گل آخنے ہونے کہ انگلینڈ نا سبزی تے فروٹ تے پاکستان نے سبزی تے فروٹ وچ زمین آسمان نا فرق آ۔ پاکستان نے سبزی نے فروٹ وچ اس نا ٹیسٹ وی ڈفرنٹ ہونا اور او زیادہ فریش وی ہونی، بانسبت انگلینڈ نے فروٹ تے سبزی نالوں۔ انگلینڈ نے جیڑے فروٹ ہونے، او اتنے رسلے نہیں ہونے تے تھوڑے اتنے انہیں ٹیسٹ نہیں ہونی۔ پاکستان نے فروٹ نا ذائقہ زیادہ ہونا آ۔ تے کچھ اساں لاساں، تے اتھے موسمی مالٹے وی ہے تے دوئے مالٹے وی ہے، او وی لاساں۔ تے پھر تساں کی دساں تے ہن چلنے آں۔ اور ادھر احسن، ذیشان تے حارث وی ماڑے نال، اے جلے سے مسیتی، تے میں آکھیا ویڈیو بنانی، تے مالٹے لاساں، تے اے پھر آئی گئے ماڑے نال۔ تے ہن جلدی جلدی اساں مالٹے لاساں، کیونکہ انہاں کی وی جانا مسیتی۔ تے ادھر اساں چھری تے پلیٹ وی آندی وی، کیونکہ اساں مالٹے کپساں۔ کیڑے مالٹے زیادہ نائس ہونے؟ موسمی زیادہ مٹھے ہونے تے ہرے بھی مٹھے ہونے۔ صحیح پکے ہو۔ انہاں چھل کر بھی کچے، تھوڑا کچا ہونا، انہاں پکا ہونا۔ اے چھری نال کپے جانے تے اے اے چھلن جانے نا۔ چھلن جانے۔ ٹھیک ہے۔ او کافی پکے وے۔ تے ہن لاؤ نا جیڑے صحیح سوہے سوہے مالٹے نے۔ اے تاں سوہے سوہے مالٹے نے صحیح۔ کتھا؟ چلو لاؤ ہلا تساں، کچھ گھر کھڑساں، بعد وچ کھاساں تے کچھ اساں ہن کھاساں۔ اے تکی سکنے صحیح سوہا سوہا مالٹا، ذیشان اسی چھلے ہلا۔ آئی جو، آئی جو، ادھر تکی سکنے ہو کہ پلیٹ بھری مالٹیاں نی آئی گئی۔ تے کھاساں ہن، ادھر ذیشان چھلنا پیا ایک۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ چلو میں ٹیسٹ کرنی آں۔ چلو جی، ادھر ہاں، ہاں ایسے۔ او، کوئی نہیں۔ تے ذیشان اجے کیمرہ پھوریا وا، پر اسی وی دیساں۔ چلو ٹیسٹ کرنے آں۔ کجے؟ مٹھے۔ مٹھے؟ زور ہے نا، انہاں نا دراصل بندہ جوس بنائے۔ انہاں نا جوس بنانا بڑا ہی ٹیسٹی اور فریش ہونا۔ نہیں، مالٹے نا نالے لادا ہونا ہے نا۔ ہاں، ہاں، رسکا یار، انہاں جوس بنانا چاہیے نا۔ ٹھیک ہے، کوئی میں تے تو جوس بناساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اس نے ویڈیو میں۔ یقین کرسو، پچھلے سال جیڑے بھیناں بھرا ماڑے ولاگ تکنے ہونے سی، انہیں پتہ کہ اے پورا بیڑا صحیح اورنج اورنج ہویا وا سا، صحیح بھریا وا سا مالٹیاں نال۔ پر اس سال بارش کونی ہوئی، اس مارے پھل نکا آ، پر اتنا زیادہ کونی۔ پر ہے آخنے ہونے کہ مالٹیاں نے سیزن ہونے، مطلب انہاں نا ٹائم لمٹ ہونا کہ جس طرح پودا لگسی تو پھر کتنے سال او صحیح کھلیا کھلیا صحیح، اس نے پھل بہت زیادہ ہوسی۔ پھر جس طرح اس نے ٹائم لمٹ ختم ہوئی جانی، پھر اس نا پھل آہستہ آہستہ گھٹ ہونا جانا، پھر اس پودے کی مڑی پٹنا پینا، مڑی نیو لانا پینا، تے تاں ہی پھل زیادہ ہونا۔ چلو تکنے آں کہ انہاں پھلاں نا کہہ بنسی، اگر بارش لگی تکساں کہ زیادہ پھلسن یا نہیں۔ نال ہی میں تساں کی دسنی چاہنا کہ ادھر تکی سکنے کہ سارا جیڑا بچیا ہوا سٹاک آ ادھر رہنا پیا۔ زیادہ تر جیڑی ساڑی نوی کلیکشن آئی سی او بکی چکی ہے، تے اے کچھ چند سوٹ رہنے سے، تے میں سوچیا میں تساں کی دوبارہ دسی چھوڑاں۔ اگر کوئی بھیناں ساڑے اس کلیکشن وچوں، ونٹر کلیکشن وچوں کپڑے خریدنے چاہنیاں، ساڑے واٹس ایپ نمبر اپر رابطہ کرے، تے میں تساں کی دسنی آں۔ اس کلیکشن وچوں اے والا سوٹ رہنا، اور جیڑے بریزر نی کلیکشن سی وولن شال والی، انہاں وچ اے دو رنگ رہنے، اور جیڑے تھوڑے فینسی کپڑے سے دھنک، سارا سٹف ادھر نکا، اور اے ترے سوٹ وی بچنے اس کلیکشن وچوں۔ ادھر کچھ ماریا بی نی ریپلیکا ہے، باروک نی وی ریپلیکا ہے، اور اس سائیڈ اپر وی مریم تے نور نا کلیکشن ہے، اے سوٹ وی باقی رہنا ہے، باقی سارے سولڈ آؤٹ ہوئی گئے۔ اور ادھر ساڑے کول گھگرے نا وی سٹف تھیا۔ اے تکی سکنے ہو، ایک اے والا سوٹ آ اور ایک اے والا سوٹ آ۔ ایک اے دو سوٹ بچنے کھدر مٹیریل وچ، اے پرنٹ ہوئے ہوئے، ٹھیک ہے۔ اور ساڑے کول ایمبرائڈرڈ سوٹ پچھا اے والا بچنا، بلو اینڈ یلو، یقین کرسو بڑا ہی پیارا کلر کمبینیشن آ۔ اگر انہاں سوٹاں چ کوئی وی بھیناں کوئی گھننا چاہنیاں، پسند آ، تے ساڑے واٹس ایپ نمبر پر رابطہ ضرور کرے، سکرین پر موجود آ۔ اور اگر تساں اے سوٹ کھلے ہوئے تکنا چاہنے ہو تے میں ڈسکرپشن وچ لنک چھوڑساں ویڈیو نی، جس نے وچ میں سارے مکمل سوٹ کھولے سے، تے او ویڈیو تساں وزٹ کرو تے تساں کی پتہ لگی جاسی کہ سوٹ کس طریقے نے، انہاں پر کم کس طریقے نا ہویا وا اور رنگ کس طریقے نے، ٹھیک ہے۔ اور اگر کوئی بھیناں ساڑے کول سٹچنگ وی کرانا چاہن تاں وی ساڑے واٹس ایپ نمبر پر رابطہ کرو۔ بہت شکریہ۔ اور اس سائیڈ پر تکی سکنے کہ ٹکرا بننا پیا سا، پاپا ٹکرا بنانے سے۔ اے کوئی چیز وغیرہ بانے واسطے اتھے استعمال ہونیاں، پاویں تساں اس وچ پو باؤ یا کوئی وی۔ تساں تکیا ہوسی مکے آلی ویڈیو چ اساں ٹکرے استعمال کرنے ساں مک بانے واسطے، جس لے اساں چھلنے ساں۔ سال بنانے۔ کیا کرنے؟ ہر سالو سال اے ٹکرے بنانے ہیں خود۔ بالکل۔ اے جیہڑے توتاں نیاں پھانٹاں ہیاں، اے اس دیہاڑا میں ولاگ وچ دسی سی کہ اے کپیاں نیاں سن تے اے نیلیاں ہونیاں، اے نیلیاں استعمال ہونیاں، پر اے کچھ بھجنیاں جانیاں، اے کونی اتنیاں صحیح۔ تے فیر پاپا نے سے اساں اور بھنیاں ساں تے فیر اے آلا ٹکرا کمپلیٹ کرساں۔ اور ادھر تکی سکنے ہو کہ اے ٹکرا آلریڈی کمپلیٹ ہویا وا، اے اس دن پاپا کمپلیٹ کیتا سا۔ ماشاءاللہ تکی سکنے نیلیاں توتاں نے پھانٹاں نال اے ٹکرا بننا اور بہت ہی، بہت ہی یوزفل ہونے دیسی لائف وچ۔ ہیں احسن؟ احسن، اے کس واسطے استعمال ہونا؟ پو شو بانے وچ، سلیٹے بانے مکاں نے، تے روٹیاں نے او کنجے بانے یا اور کئیاں بانے۔ اے روٹی نا لادھا بنانے تے دویاں اوکجاں نا لادھا بنانے اور سلیٹے شلیٹے بانے۔ روٹی اس تے، روٹی کپنے تے اتھے رکھنے تے فیر اپر دھاگے نال روٹی کپنے دو منڈے دو ٹوٹے بنانے تے اور ٹھیک ہوئی گیا۔ مالے بھاشا پائی۔ اچھا، چلو، اس ماریاں اے اساں کی احسن انفارمیشن دتی کہ اے ٹکرے بہت زیادہ یوزفل ہے۔ تھینک یو احسن۔ ہن مسیتی جاسیں؟ جی۔ چل تیار ہوئی جا تو۔ اور ادھر محمد عیسیٰ دوپہر نا کھانا کھانا پیا، اپنا لنچ کرنا پیا۔ محمد عیسیٰ، السلام علیکم بیٹا۔ ماشاءاللہ، چلو میرا بیٹا کھانا کھا لو۔ سب سے پہلا میرا کم یہی ہے کہ میں استری کرساں عتیق نے کپڑے۔ ادھر استری بھی آن ہے، ٹیبل بھی میں باہر کڈی چھوڑیا اور اے سوٹ کرساں استری، کیونکہ اج او دور سفر کرسن تے اس نی تیاری۔ ادھر فائنلی ماڑے کپڑے بھی استری ہوئی گئے۔ اس سائیڈ پر ماڑے تے عتیق نے استری ہوئے ہوئے اور اس سائیڈ پر محمد عیسیٰ نے میں استری کری، اتھے ٹھپی ہوئے۔ تے ہن انہاں ساریاں کی چاساں تے انہاں کی اپنی اپنی جگہ پر رکھساں۔ یقین کرو، آسمان پر صبح صبح نا ٹائم ہے تے جھڑ جے پے، پر صحیح گوڑے جھڑ کوئی نہیں، کیونکہ اس سائیڈ پر ادھا آسمان نمل ہے تے ہے تے ہے کہ شاید بارش ہووے، پر ہونی کونی پئی ہے۔ کچھ روز پہلے اپرے ایریے چ راولا کوٹ باغ آلی سائیڈ برف باری ہوئی ہے، پر ساڑی سائیڈ پر برف باری تے چکر ہی کونی، پر بارش بھی کونی ہونی پئی۔ سارا اے سب کچھ یقین کرو ڈرائی ڈرائی ہویا وا۔ تے اس بارش نہ ہونے نی وجہ سوں صحت زیادہ خراب ہونی ہے، گلے نی پرابلم، کھانسی، فلو اتنا زیادہ ہویا وا نا، سوچی نہ سکنے۔ تے بارش ہوسی، پھر یقین کرو کنکاں شنکاں آلا وی کوئی تھوڑا سین بنسی، نہیں تے ویسے جنوں اس ٹائم تک اجے کوئی نہیں اساں نیاں باڑیاں رڑی گئیاں۔ تے دعا کرنے اللہ تعالیٰ کوئی کرم کرن تے موسم جیڑا نا بارش آلا بنا ہے، بارش ہوئی جائے تے ٹھیک ہے، نہیں تے سب کچھ ڈرائی ڈرائی ہے، تکی سکنے ہو۔ تے اس لے ہر سائیڈ ہر چیز جیڑی ہے نا سکی ہوئی ہے، تے توڑ ہی توڑ ہے۔ تھوڑی جی کوئی چیز ہے نا، ہن اے درخت ہے نا، انہاں پر اگر لنگ ہے نا بوٹے، تے انہاں کی وی کٹسو تے اپر توڑ ہی ہے۔ سو اے وی توڑ جیڑی ہے نا، نہ بندیاں واسطے ٹھیک ہے تے نہ جانوراں واسطے ٹھیک ہے۔ تے باقی اللہ کرے تے کوئی بارش ہوئی جائے۔ میں ہن تیاری کرنا پیا ہاں، کپڑے نفیسہ ریڈی کرسی تے میں نکلنا تقریباً کوئی دیہاڑی ٹائم 12 نے کول۔ کل میں نکلنا لاہور۔ لاہور جانا، کیوں جانا، او ولاگ ماڑے چینل پر تکے۔ نال انشاءاللہ اگلے دناں وچ نیو سٹاک وی آنساں، او ویڈیو وی تکے۔ کپڑے انشاءاللہ بڑے بڑے پیارے ہور اچھنے آلے۔ تے لاہور خالی میں کپڑے کی نہیں جانا، بلکہ تساں ویڈیو تکسو ماڑے چینل پر، کشمیر ولاگ پر، پھر تساں پتہ لگی جاسی بڑا خوبصورت جا ولاگ اچھنے آلا۔